السلام علیکم. جتنے پوری دنیا نے بڑے بڑے لوگ ہو، میں انہاں کا سوال پانی ہاں. اللہ واسطے مکی انصاف دلاؤ، ماری مدد کرو. مارے بچے نہ خون ضایا ہویا، رنگ رنگانیاں اسنا ویڈیو بنائی چاہنے ہو. مارا بچہ بہت اچھا بچہ سا، اللہ واسطے پورے پاکستان نے جتنے جج ہو، جتنے افسر ہو، جتنے انصاف دینے والے لوگ ہو، میں تسا گھر اپنا سوال پانی ہاں، مکی انصاف ملے. جتنے لوگ ہو ماری مدد کرو. مارا بے قصور بچہ ماریا گیا، مارا بے قصور بچہ ماریا گیا. میں چودھری محسن فاروق نی امی تسا سارے لوکاں کے اپیل کرنی ہاں، آج کسے بندے آواز نہ اٹھائی، کل چنگا پلیئر اور ماریا جا سی. جیڑا جمیت جت سی اس کی لوگ ماری چھوڑ سن. جس ہتھ نال ماڑا بچہ سمیش مارنا سا، اس نے ہتھ پنیا گیا. ماڑے بچے بے دردی نال ماریا گیا. اے رنگ رنگانیاں فلماں، رنگ رنگانیاں گلاں، ماڑے شہید بچے پر نظام لانے، انہاں گا خدا رسول نہ سوال پاؤ. اللہ واسطے انصاف کرو، اللہ واسطے. ملک ریاض میں تھوڑے گا اپیل کرنی ہاں، ماڑا انصاف ہون دے. کئی کار گیا برباد ہوئے، ماڑا کار برباد ہویا، باقی لوکاں نے کار برباد نہ کر. ملک ریاض خدا نہ کر بڑا ڈاڈایا، غریباں پر ظلم نہ کر، مکی انصاف ملن دے. اللہ واسطے جتنے لوگ ماڑے پترائی چانے آلے ہو، سب لوگ ماڑے نال کھلو، مکی انصاف ملے. ایک بلیر نہ خون ضائع ہویا، اس نے خون نہ بدلا ہوئے. ماڑی کسے نال دشمنی کوئی نہیں، میں کسے بے قصورے بندے ہی نہ پسانی. مکی صرف اور صرف ساری دنیا اگے، میڈیا اگے، اقرار اگے، سب لوکاں اگے ماڑی اپیل ہے. اللہ واسطے ماڑی آواز عمران خان تک، چیف آف آرمی سٹاف تک پہنچاؤ. ماڑے بچے ہی کرو کھڑے آ گیا، میں الف دینے واسطے تیار ہوں. ماڑا بچہ ماڑے نال باعت گیا کہ میاڑی انہاں دعوت کی تھی، مکی بیر گیا ٹون نے ہوٹل ہی جو لیا نے. اللہ واسطے سب لوگ محسن فاروق نی ماؤ نی فریاد سنو، جتنی میڈیا ہو. اللہ واسطے اگر کسے وزیر اعظم وزیر اعلیٰ نا کتا مری گچھے بہرو لاؤنا، معذرت کیا کرا ماڑا شیر مری گیا، میں غریبڑی نہ کیوں نہیں انصاف ہونا. مکی انصاف دیو، ماڑی اپیل ہے سارے لوکاں کے، سارے لوگ اپیل نہیں، اپیل کرو، اپیل کرو. اللہ واسطے مکی انصاف دیو، مکی انصاف دیو. میں ہاتھ جوڑنی نے، میں ہاتھ جوڑنی نے، مکی انصاف دیو. ماڑے بچے نہ خون ضائع ہوئی گیا. محسن فاروق پلیئر صاحب تو چنگا کھیلنا سا، اس کی ماریا گیا. اس تو بعد پلیئر ختم ہوئی جاس، کوئی پلیئر نہیں بچن لگا، سب پلیئراں کی لوگ ماری چھوڑ سن. اگر مکی انصاف نہ ملیا، میں بیر گیا ٹون ایچ اپنی بچی کی نال کھڑی، پٹرول ڈولی اپنے آپ کی آگ لاساں، ختم کرساں. ماڑا کچھ نہیں ریا، ماڑا سب کچھ ختم ہوئی گیا، ماڑے جینے نہ مقصد ختم ہوئی گیا. اللہ واسطے ماڑی سب لوگ مدد کرو.